ٽائيم نيوز ۽ پنهنجي اخبار طرفان اعلانيل سنڌو تو ۾ ساهه سانجهه جي سري هيٺ عادلپور جي اسڪول ۾ ايڪتا تقريب منعقد ڪئي وئي. تقريب ۾ شاگردن ٽيبلوز پيش ڪيا. ان حوالي سان تفصيل ٻڌائي رهيو آهي ماجد ڪلوڙ. هر خوشي ڀوڳاء اسان جو، سنڌو تو ۾ ساهه اسان جو، هر خوشي ڀوڳاء اسان جو، سنڌو تو ۾ ساهه. جي ناظرين روزاني پنهنجي اخبار ٽيم نيوز جي سڏ تي Sindhu computerised public high school Adilpur ۾ Sindh جي ثقافتي ڏهاڙي حوالي سان هڪ تقريبات منعقد ڪئي وئي آهي جنهن ۾ شاگردن پاران سنڌي ايڪتا جي ڏهاڙي حوالي سان ٽيبلو پيش ڪيا آهن ۽ تقريرون پڻ پيش ڪيون ويون آهن. اچو ته موجود استادين ۽ شاگردن سان ڳالهه ٻولهه ڪيون ته اسان جي سنڌ جي ايڪتا جي ڏهاڙي حوالي سان انهن جا ڪهڙا ويچار آهن. سنڌو تو ۾ منهنجو ساهه جي حوالي سان تقريب منعقد ڪئي وئي آهي جنهن ۾ تمام اسين جوش ۽ جذبي سان اهو ٻڌائڻ ٿا چاهيون پوري دنيا کي ته اسان جي جان هميشه سنڌ لاء حاضر آهي. جيڪو نه صرف سنڌ ۾ بلڪه پوري دنيا ۾ ملهايو پيو وڃي ڪافي سالن کان تمام گهڻي خوشي آهي ۽ سڀني سنڌ واسين سميت پوري دنيا ۾ رهندڙ سنڌين کي اسان مبارڪباد پيش ڪيون ٿا. پوري دنيا کي خبر هجڻ گهرجي ته سنڌي اڄ جي ثقافت ناهي، هي 5000 سال پراڻي موهن جي دڙي مان اسان کي حاصل ٿي آ ته اسان هي جيڪي ڏهاڙا آهن ۽ اسان هنن ٻارن کي اويرنيس ڏيون ته جيئن هنن کي اها خبر هجڻ گهرجي ته سنڌي اسان ڇا آهيون ۽ اسان جي ثقافت اسان کي ڇا پئي ٻڌائي. هي ثقافت اسان جي ڪافي ٽائيم کان پراڻي آ ۽ هن اداري ۾ اسان جي ۾ ثقافت ڏهاڙو وڏي جوش ۽ جذبي سان ملهايو ويندو آ. ثقافت 5000 سال پراڻي آهي، سنڌ ۾ ڪيترين دلير جوانن جنم ڏنو آهي. اسان انشاء الله 5 ڊسمبر 5 ڊسمبر جوش ۽ جذبي سان ملهائينداسين. جي ناظرين موجود استادن ۽ شاگردن سان ڳالهه ٻولهه ڪئي سي جن جو چوڻ آهي ته هي ايڪتا جو ڏهاڙو اسان کي ڪنهن عيد کان گهٽ ناهي. انشاء الله 5 ڊسمبر تي روزاني پنهنجي اخبار ۽ ٽيم نيوز سان گڏ هي عيد ايڪتا جو ڏهاڙو وڏي جوش ۽ جذبي سان ملهائينداسين. ڪئميرا مين محمد عيسيٰ ڪولاچي سان گڏ ماجد علي ڪلوڙ، ٽيم نيوز، عادلپور. ناظرين خبرون ۽ اپڊيٽس جو سلسلو به جاري رهندو، هتي وٺون ٿا شارٽ بريڪ، اسان سان گڏ رهجو.